شما چارگانے پیشکانے بازار ءَ، اشی ءَ را پیشکانے بازار چیا گوشنت؟ بائے کنے بلے۔ صحیح، صحیح۔ شمے ادے گیشتریں کہ کائک ہستاں، اے کاشکاراں یا کہ دگہ پہکی مائی کاراں، ادے پیشکانے؟ اجے کاشکار، بانگلہ کار کنے۔ ہما ہے نا؟ ہاں۔ پدا یہ ڈبہ یعنی یہ قیمت چہ گرانتر بھی سوا بھی۔ آدیما پدا۔ اچھا، گل راج، ما شما نوں روانے پیشکانا، پیشکانے تر و تابا کننے، پیشکانا اے بازار ما شمارا پیش داریں۔ اے ہمے گنزا چہ پد دگہ بازارے کیتیں، آئی ءَ را ما گوشاں پیشکان۔ پیشکان ءَ سر بیں گڑا حال احوالی کننے۔ شما چاراں بے، وھدے کہ ما سر باں، شمارا بازار ءَ ما شمے چمانی دیما گوازیناں۔ اچھا گلیں راج، ما نوں دراتکگیں گنزے بازار ءَ چہ، مئے دیم نوں رودراتکے نیمگا ایں۔ ادا یک بازارے، یک بلائیں بازارے۔ اچھا، اے گپ اش انت کہ پیشکان ءَ چہ ساری دگہ یک بازارے کیت ایں، اے بلے نوکیں نی، پیشکان کوہنیں بازارے، ایشی ءَ را گوشاں نذیر آباد۔ نوں ما شما روگان ایں، مئے دیم رودراتکا ایں۔ اے دیما شمارا ما تیاب ءِ دلکش مناظر ءَ شمے چمانی دیما گوازینگانوں۔ آ دیما کوہانی دلکش ما ندارگیں شمے چمانی دیما ما گوازینگانوں۔ ما شما درست انوں روگان ایں پیشکان ءِ دمگ ءَ، پیشکان ءِ بازار ءَ۔ ما سر بیں پیشکان ءِ بازار ءَ شمارا پیش داریں۔ پیشکان ءِ دلکش ہما تیاب ءِ مناظر کہ ہستیں، ایشی ءَ شمے چمانی دیما گوازینیں۔ کسے نوکیں مئے چینل سرا اتکگ، کیچ ءِ داستانے گا، اے چینل آئی ءِ واسطہ نوکیں، گڑا سبسکرائب نہ کتا، ویڈیو را بچاری، لائک کن۔ گل راج، ما انوں اتکگیں پیشکان سر بوتگیں۔ پیشکان بازار تا ہمدا شروع بی، ما وھدے پیشکان بازار سر بیں اور جی ٹی آر ونے چارن ءَ تیاب ءِ مناظر شمارا پیش داری ہمودا۔ شما چاراں بیش کم شمارا اے بازار ءَ پیش داری۔ اچھا گل راج، پیشکان، پیشکان ہما لفظیں کہ ادا یک کہنے بوتا پیشے۔ پیش ہما پیش کہ کوہ پیش بوتگاں، ہمے واسطہ اے بازار ءِ نام یا اے میتگ ءِ نام پیشکان کتا، پرچا کہ ادا یک ٹیم یا یک زمانہ یا کہنے بوتا، کہنے سرا پیش بوتگاں، ہما پیش کہ کوہ پیش کہ ہمے کوہ رودی، ہمے پیش بوتگاں، ہمے وجہ چہ اے بازار ءِ نام پیشکان کتا۔ پیشکان یعنی مردمانی روزگار زیادہ ادا کہ ہستیں، اے ماہیگے کاروبار کنن تیابا چہ۔ باقی شن توکا 80% یا کہ 90% انچیں کیتیں کہ آ تعلیم گوما کن وابستی ہستیں، تعلیم گوما ہمگرنچی ہستیں۔ ادا زیادہ ترین مردم کہ ہستاں روزگار حوالہ اے مئے یعنی پیشکانا چہ ڈن نہ کہن تو ادا تی روزگار کنن تو ادا ماہیگے کارا و یکدار گوما و ادا کائکانی گوما ہمگرنچ۔ پیشکان بلائیں بازارے تقریباً ناکو چیچو لوگ بنت یا اندازہ پیشکانے؟ چیچو؟ 5000 لوگ با؟ آؤ۔ صحیح، صحیح۔ نوں ما اے 5000 آبادی ءِ میتگ ءَ یا بازار ءَ من شمارا پیش دارگانوں۔ اے پورئیں پیشکان ءِ بازاراں، دکاناں، ادا اے بازار ءِ توکا تھنا یک ہائی اسکولے ہستیں، سیکنڈری ہائی اسکول ایں، آ اوں شما ایشی ءَ را گندگان ئے۔ اور باقی ادا دیما اے سیڑا اور ہا سیڑا دکانانی ندارگ ایں پیشکان ءِ کہ شمے چمانی دیما ما ایشی ءَ را گوازینگانوں۔ ما ایشی ءِ وائس کہ ویڈیو ءِ وائس کہ ہستیں آ میوٹ کتا، پرچا کہ شور شرابہ سک زیادہ ءَ، سائیکل ءِ سرا انچو یعنی صاف وائس نہ بی، تو لہذا من ایشی ءَ را دوبارہ وائس کنگانوں تاکہ ایشی ءِ وائس صاف بہ بی، شمے گوشانی کرا ایشی ءِ شریں آواز اور بازار ءِ درگتا کہ ہما معلوماتے ہستیں شمے بگوزی۔ اچھا، ما گپ اتوں کہ کسے نوکیں مئے چینل سرا اتکا، چینل آئی واسطہ نوکیں، مئے ویلوگ ءَ را پوری ءَ بچاری، لگتے کمنٹس بجاں، سبسکرائب بکن، شیئر بکن وتی سنگتانی گوما۔ اے پورئیں بازارے کہ ما شمارا پیش دارگانوں، اے پیشکان ءِ بازار ایں، شر پیشکان ءِ بازار ما گوشاں۔ نوں شما یہ کسے اگاں مئے گوما شروع ءَ چہ گون ایں گوں ما، یعنی پلیری و کلانچ و پلیری ءِ تیار و پلیر ءَ چہ پد گولف سٹی، پدا جیونی و جیونی و پانوان، پانوان ءَ چہ پد گنزے دمگ، گنزے دمگ ءَ چہ ما نوں سر بوتگیں پیشکان ءِ دمگ ءَ۔ اے پورئیں شما چارگان ئے، اے پورئیں ٹوٹلیں کہ اے سیڈ ءَ گوں آ سیڈ ءَ دکان آں، اے پورئیں مارکیٹیں پیشکان ءِ۔ پیشکان چونیا تعلیمی حوالہ ءَ اگاں ما آ دوئیں بازار و پیشکان ءَ دیم پہ دیم بکئیں، یعنی گنز و جیونی ءَ، پیشکان تعلیمی حوالہ ءَ چہ کمے دیما ایں۔ یعنی پیشکان ءِ نندوکیں مردم زیادہ اشاں تعلیم ءِ گوما یا وانگ ءِ گوما ہمگرنچی است انت۔ ادے یعنی اگاں ما وانگ ءِ گپ ءَ بجنیں پیشکان ءِ، ادا ترا انچیں یعنی یک پہلے یا کہ ترا انچیں سکینے ملی کہ یعنی گوادر و یا کہ پسنی ءِ مردم انچو کہ وانوکاں، زانوکاں، ادے پیشکان ءِ مردم بھی انچیں وانوکاں۔ پہ دیم پہ دیم ہا دوئیں بازاراں، گنز و جیونیاں، ہودیں چکیں یعنی تعلیمی مردم ترا ملی، بلے اے حسابا یا کہ اے دمگانی بازار حسابا ترا نہ ملی۔ ہود کم ایں، ہود مردم ہمے گپا جنن کہ ما روزگار، ما وانی، مارا سرکار جاب نہ داں، نوکری نہ داں، پدا سفارش و اے دگہ انگو آنگو لوٹی۔ بہتر کہ ہمیشیں ما وتی تیابا برواں، شکارے بکناں اور کاروبارے بکناں، ما وتی زندارا دیما دکا بدیاں۔ اے پوریں دلکش مناظر ایں مئے پیشکان ءِ دمگ ءِ، شمئے چمانی دیم ءَ من اشرا گوازینگانوں، تاکہ شما اے دلکش مناظر ءَ شمئے دیما بیتیں، شما وشیں وشیں ندارگ ءَ چہ وتارا لطف اندوز بکنے۔ اے ٹیما کہ ما سر بوتگیں، اے انو بیگاہ ءِ ٹیم ایں، اے انو عصر ءِ ٹیم ایں، ادا ما پیشکان ءَ سر بوتگیں۔ کجا؟ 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 فوٹو نہیں بگڑے داسے۔ ادا فوٹو وش تک کے۔ بات در کے یار۔ وہ ادا کم صاف کے بارے۔ اچھا گلیں راج، شما نوں چارگان ئے تیاب ءِ دلکش ندارگ ءَ۔ ادا گیشتریں یکدار اوشتاتگاں، یعنی دریا کشتگاں، ادا اوشتاتگاں، شما اشاں گندگان ئے۔ بازینے خراب ایں، بازینے شکار بوتہ اتکا، پرچا کہ بیگہ ٹیما سجہیں یکدار کاہاں، ہما اوشتی تو تیاب ءِ توکا کہ ہا یعنی بلاہیں ماہیگانی شکار ءِ واسطہ لوگا چہ در کیت و روتیں۔ اے پوریں پیشکان ءِ تیاب ءِ مناظر ما شمارا اشاں پیش دارگانی۔ اے پوریں پیشکان ءِ آ کوہ ءِ سرا بگر تا اے کوہ ءِ، اے پوریں درمیان ءَ کہ جیٹی ایں اور باقی اے کائکاں شمارا پیش دارگانی۔ جیٹی انو ہچ نے؟ ہاں؟ دار والا اچھے نیست، مائیگ والا نہیں۔ ہاں، ہاں۔ سجی مزدور آنا۔ اب آئے گا نا بلے؟ ہاں۔ صحیح، صحیح۔ شمے دے گیشتریں کہ کائک ہستاں، اے کاشک کاراں یا کہ دگہ پہکی ماہی کاراں، اے دے پیشکان اے؟ اے کاشک کاراں، بانگلہ کاراں، کلات۔ ادا لستی ماہیگ انچیں کہتے ہیں، ادا گوادر کہتے ہیں، اوشکان میں بلوچی نور ما ایران را دین یا کواں ماہیگی؟ ہاں، گیدر ہیں۔ گیدر ہیں؟ ہاں۔ اوشکان کہ اے ماہیگ کہ ما ادا نور ہیں، آ ایران ما را دیں، ایران پیک کاں، ڈبہ تہے کاں، پدا را دنتی مکران، پدا ما شما ورن نہیں۔ ہما ہے نا؟ ہاں۔ پدا یہ ڈبہ یعنی یہ قیمت چہ گرانتر بھی ثوابی۔ آ دیما پدا ایران و دنیا پائدہ گی، پدا یہ دیما چیز پائدہ ہمیں کائک والا نہ ملی، بلکہ گیشترین پائدہ ایران گپتی۔ گاڑی ہمیں شنی ماہیگے گا۔ یہ وڑے کہ مارا ملی تیاب سرا ما نورانی نزورانی ما وشگن بلے چکارا کہ چونی ماہیگی۔ ہاں، صحیح، زبردست۔ آ بلائیں نا، آ ڈنی ملک روانا۔ ہاں، پاکی ماہیگانی واسطہ۔ ہاں، صحیح، صحیح۔ صحیح، صحیح۔ ما تربت گائے۔ کئی گی؟ حاجی نیاز ہے، نیاز۔ حاجی نیاز۔ ہاں، اچھا، اچھا۔ ادے گیشتریں مزدور ہستن ڈنے گا نا؟ اے دریا وڑ؟ آئی۔ اے سندھی ہو۔ اے ہمیں کاکشن وتارا ہستیں ہو؟ نہیں، ہمیں ملکیاں نہیں ہوں تو۔ ہاں، اے اچھا۔ ناودا ہے۔ انسان سکھتا کاروبار ہے نا؟ نہیں، سکھتا ہو۔ ساری شان نزانتا۔ نزانتا نا۔ ہم دیر نشتن کارا ہاں۔ اے 200 سال ہے۔ ہاں۔ یا لام یا در آدر کا رہو تو۔ ہاں۔ ہاں، لاج جیٹی تو کا؟ ہاں۔ ہاں، نا، نہیں، گرما گئے، اگست 15 بھی رہو، نہیں، گرما گئے، نہیں، بستے گئے۔ ہاں۔ اگست 15 یعنی یہ کسی کا؟ یہ شہر بھی یعنی۔ ہاں، قریب کا۔ ہاں، گونڈکی بلے رواں کرو۔ ہاں، کاشک ماشک کی کارا۔ صحیح، صحیح۔